أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. درينسي مسألة شرعية بو لكسنا أهمين أتا دون لا بيان سون كي أنتا زس كي مدتشك نماسي باريانوك فيغي باريانوك بيان بچاسين فيغ زسنا أنتا بيان بس كي غنرا اولین حساب کتاب پوزسنا پہلا پیغی باریانو سوال بیت و ینتان دون بیان بس کی اسکی قیام اللہ بعض انسان زسنا جہنم یانو یتبہ عذاب الہیانو مبتلا کھون سوال بس ینتان چی وجہ سکا عذاب الہیان مبتلا سنگر بنا کھون زید کی اچھا زسنا پیغ میں بات پین پیغ زسنا اچھا آسان چیشی چو سے پیغ میں بات پین دی وجہ سے اچھا دی عذاب میں یت دي فرس بيغا باواندوك بروشاسين يا ودونا بيغ بو بأحسن وجه كي كما حق يرى أداش هاتو في لغتا بيغي مسائل يا تقصبادوك بروشاسين دنيا لنا ديرينسي مسألة وقت باريانو إن نتا شهر مقدس بيغي وقت بيان بسوت كي موتوي وقت بو غاكنا غاسق باين دير جابنا قضاء شد وقت بو شد بعلا يا دون بيشيني غتا وقت بو بيان بس دون غتا مغربنا عشاء وقت مغتا بيان بس اولا غتس ينتا بيان بيت كي موتي فيغي وقت بو غتا نم سقفها جاسين موتي يرازس نغتوك فجر كاذب زرت اصطلاحا فجر كاذب دي موتوك شربالا زرت كي تجربه يد كان لا يا تجربه نيانوك چونچه فكر بكان لا اشتاقبها جاسين كي جب موتوك نموش جسنا طلوع فجر نموش ها وسدون لا يرازسنا نمزو سانسان چوک شجاسین چوک دو نینسه وقت جنیان دوباره توبی شکل هچه یان توب شجاسین چوک یان ازنا وقتی که اصل طول فجر سونزنا یان دوباره توب شجاسمن الا یعنی نیمار گاسه منه لیکن ده فجر کاذب زرد که دولا فجر کاذب یعنی عربیان اردون تنگ بازد یعنی دی يرازسنا لهزاس ايك قسمي عطان انسان لار زون چوخسو چه بنا چون چی يرازسنا قطوك سنگ به دیر گم نیان دوباره چیشه جو توب چد دو يرا طوله فجر من جویا اگر دی دو سونسر گم انسان چه فیاق بوک سان سونسو فیاق بوک دی فیاقی وقت بمن موتی فیاقی فیلا موتی فیاقی چین دو سومی بعل توب سون دی توب سومی بعل یان سان چچاس انسو یرا دي سانسون ميكنا يرا موتي بياق شروع سونسو جدا طلوع فجر زشتازين دير يا بكده كنا يرا تانس تقريبا نيما شرشر سقبايا طلوع الشمس رده نيما شر بمن سقبا يرا بياق بو ادا زره بچا دير يابنا يرس بياق بو چيز بچا جو قضا زره بچا يعني تنصالة تقصبا موتو فيالا كالت نيس يوت كانين دون لا فيالا كال نيس سنة نياتي بچا دير جابنا نيس بو واجب نياتي بچا دوسون موتو فياغي وقت باريانوك دير جابنا ظهرنا عصر پیشنا دیگری وقت بو نمين زرد زوال وقت کی نیمه شرط مدت چی سونسه ينازلنا زوال لوقت بوغتو سونسين غنيري شارع مقدس ودونا دي نيمانا دوني كايرا علم جقانونس حتى تقصبتا غير كي ظهرنا عصر وقت بنا من زربنا دي نيما پورا ينازلنا شرط بي جگا چيكا غتس رينمو شينج توشيك يا بول توشيك غتس توغت زسنا وقتی که موتو نیما شهر بیان تانس تا تقریبا مثلا در قطع عرفی وقت گران باجی ساقپا یانا دیگر چیشی سنگ منا یعنی سیٹ اون لا اصلا دل سنگ موت پیده چیز پی سایا ده سیل پو چچس بنچوک
وقتی که باران سر باران چنچی قریب چنچی دولا سیل جوکشازین تو ده سانسیوت پیده هرکالبیک چانا ردومک چانا پولچ چیل چانا یا دولا اینا سیل جوکشازین تو دی سیل پو پورا کوی ده چیشل سانسو دی سانکان چیز پورا اینا سیل پو جوکسنا ده که اینا زوالی وقت سونسین چوک ده که اینا پیشینی وقت پو جوکسین چو یا دو یاری نگاه مالتا چه مثلا یاری لقبه موبایل چی مت سولتی ایت پیرا سوکا مت دی صورت پنون غتا دی مثلا واقع چه و الا درس زمان نو غتا گاه مالتا چه چنا غتی دوشک یا مسلمان علاقه یا اذان چه دونی غتا پتا چه لیکن غتا دو جگہ چه دو حالات چه تو کینگا یاری لقبه موبایل مت نه یا پتا مت نام آزاد چازه دونی که دو دی ذریعه که یرس چه بچه جو وقتون پتا بچه دیر گم نه اتا مغربی وقت پونه منجویا مغربی وقت پیانوگ نه اتا سوال بینوگ آیا بالکل من توپ سونس نه توپ سونس آور نه دو بس دون انتا بیان بید که دین نماز پیشین نه دیگری وقت بگا سق پایین آیا پورا توپ چجاو سق پایین یا دو بس دون لا این دیانو بیان بینو که دسته عموما یران نکاتو کو توپ چت توپ سونس نه چون چی کرنم پو یران دست نکاتو چیشه جو مرپی شکل چه یعنی بالکل توپ چا بس دون لا دو بس دون سقپا اگر دو سقپا بنا سچه لیکن یران بهتر پرگلا چین که پورا منی توپ چا بس دون لا پیشین ندیگری پیاقی وقت بدو سقپا این یا تمام توپ چانا چی جوکسین جو نماز مغرب نه عشای وقت پو جوکسین دی وقت پو نام جوکسین جا بیرازس نه دی کلیا توپ چنیو سه نیمار گاسه نیو سه کلیا چی شد نمونی طرفا چون چی گرازس نه دی مرپو سرپی رنگ شدن دو سون سه چون چی بال چی شد جو پورا توپ شد نیده کنه پلاری چیز جو نماز مغرب شروع سون مغربین پیشین نه عشا نه مغرب نه عشا قبطان پیق پو وقت پو شروع سونسین اب زرد نتان دی مغربینی یعنی دی مغرب شامی پیق نه قبطان پیق وقت بو گر سق پایین زرد کی انسان چی که خواه مثلا رجد پیق با خواه رجد یا سوما سونجو خواه منه اصلا پیق مبالوس دوزولا رجد کن یا مجبوریانو سفر چی بینن اصلا که من پیاق باید فیلم لوازم بیاد مثلا وضو باروشه وضی لوازم با تو تیمون باروشه تیمون لوازم با تو بیا که مثلا چه مجبوری یوده دی حالت بینوک شم پیاق من مبا لوس تام سون سنپت سون زرد که دی مجبوری نه دی نیکا لوازم با تو بی صورت بینو تاخیر تنبینه تا موتوی پیاق سقبا شام نه قبطانی پیاق پو ادا زر بنا سچا انتوجا قضا چچاس من تو مجبوری وقت نوک گار سقبا موتی آزان سقبا لیکن انسان چه مجبوری میں ران غفلت بسه ران کاهلی بسه سستی بسه عمدن مینگنا جان بوش کر پیاق مبادو سه آخر کار تنپت شد چانا ده عمدن بکند پو مینگنا بکند پو سستی بکند پو لا تنپت سومی بعلا که دی شام نقبتانی پیاق پوشی هچین جو قضا هچین دو قضا زیر بار وشازین تو عمدنی صورت بیو اگر عمدن نبانه که تو دستور جت یا پتا مچا یا خواهی مجبوری که سونسه پیاق مبالوس نه تا من موتی پیاق نیمور لگر بانه سنخوز ادا زیر بچا چانه دیانو غطا یان سوال چیک پیدا چندوک کی سوال پدو چندوک که نصف اللیل که مثلا آتا تنپت زده تنپت سونسو تنپت بگا دو پتا بید دین آتی عموما عرف یانوک باران بجه چانا سره باران بجه چانا جونیز نفت جونیز چانا آتا زده تنپت سونسو ها تنپت سونسو زده آیا دی تنپت معیار پو آتی عرف یانو یدکند بینه نه آده زانو عرف یانو یدکند من تنپت معیار پو نمین وقتی که نیمار گاز پیکنه ها نیمار گاز پیکنه یعنی توپ سون میکنه یعنی شام نقبتن شامی پیاقی وقت سون میکنه نتیز گنجر سچاس این تاگر موتوک طلوع فجر موتو پیاقی وقت چچاس حبا نتیز گنجر سچا
dia no masa cham ganda chana dula chi bacha tak phet bacha di phet puge ga chana chi bacha jo diu chi in dar bana chan phet in juya darenga ti urf ya no ngati ngote azan masalan 5:30 ga chet ya sham nal tana masalan 6:30 ga chet umuman dula yer si cha cham ganda jo di chan di घंटा और 80 से मसलन ची सोचो 24 घंटा छना 24 घंटा ला फेट बना 12 सों हां दो चोला मसलन या चीसे दी सूरत पे अनुची बचा जो रस दी घंटा और 80 ना दोला तक फेट बचना दो ची हजाजन छन फेट हजाजन दो छन फेट दी معيار पे अब यंता यहाँ दी मसला निस्बत यहाँ यंता चीज सवाल उतना तो सवाल बचा व्हाट्सएप इधर का यंती हर सवाल जवाब यंता सफल चुप कोशिश बेत अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू।